دیکھو جی گھر نی لائٹنگ ماشاءاللہ بہت ہی خوبصورت لائٹنگ ہوئی ہے۔ گھر بالکل چمکی رہیا جی، لائٹاں ماشاءاللہ، ماشاءاللہ۔ جی کنگا شنگا بن گیا، منہ مٹھا کران گیا، تے باقی اساں تکنے سو مہندی بھی آئی گئی ہے، تے تیل بھی آ گیا جی۔ مہندی تے تیل، اے مٹھائی آ گئی جی ہتھ وچ، منہ کھولیے تے منہ چلا گیا رس گلا۔ جی ماڑے دوستو، السلام علیکم، کہنا سارے ٹھیک ٹھاک ہسو، خوش باش ہسو، تعالیٰ نے حفظ و امان چ ہسو۔ میں راشد شبیر، تساں تکی رہے یوٹیوب چینل اور فیس بک پیج راشد شبیر۔ اج تساں نی خدمت پھر حاضر ہاں جی اک نئی ویڈیو کنی تے۔ اس ویلے آئی چکے ہاں جی میں باہر، تے نہیرا ہی نہیرا آ۔ لو اج تساں نظر نہیں آئی رہی ہوسی کیونکہ اج میں نکلتا ہاں جیڑا باہر، اور رات نے اندھیرے ہی نکلتے ہاں۔ تے اس ویلے جیڑا میں موجود ہاں جی، اور روڈ نے اپر موجود ہاں، تساں تکنے سو گڈیاں شڈیاں جائی رہیاں جی اپنے ٹھکانیاں تے۔ گڈی جیڑی گئی آ کالی، کھلتی ہوئی جیڑی آ او چٹی ہے۔ تے باقی اور تساں تکنے سو کچھ عوام لائٹاں بند کری تے جائی رہی، کچھ آن کری تے جائی رہی ہے۔ ظاہر ہے جس عوام نیاں لائٹاں ٹھیک ہیں تو او لائٹاں بالی تے جاسی ہے، جس عوام نیاں لائٹاں نہیں نا، او لائٹاں بند کری تے جاسی ہے۔ اکثر ہونا ہے کہ لائٹ خراب ہوئی جانی ہے، لوگ یا تو فوناں نی لائٹ آن کری کنے، یا جا انہاں کول لائٹر ہونا، یا اس نی او لائٹ آن کری کنے۔ تے می پتہ چلنا نہ انہاں کول فون سی ہے، تے نہ ہی لائٹر سی ہے۔ خیر، چلو اساں ہن باہر نکلی رہے ہیں۔ اج ولاگ ہوسی نا جی، او رات نا ہوسی ہے۔ اج اساں جائی رہے ہیں رات نے اندھیرے وچ کدھر ہے۔ ہن چلو تکو ہے کدھر جلنے آں، اے ظاہر ہونا کہ ساڑے نال تساں جڑے رہسو، تساں پتہ لگسی اج اساں کدھر جائی رہے ہیں۔ اس ویلے میں پہنچی آیا جی زمان چوک نے ایریے وچ۔ سٹل سب ترے نہیرا ہے، لو شو کونی ہوئی ہے جی۔ او پار چاچے نا ہوٹل ہے، چاچے نا ہوٹل بھی جیڑا ہے جی، او بھی بند ہوئی گیا۔ تے اے اساں تکو ہے بندہ اس ویلے بیٹھا رکشے وچ، رات نے اندھیرے وچ بکنگ لوڑی رہیا۔ السلام علیکم۔ وعلیکم السلام، ماشی جی کیا حال ہے؟ اللہ کا شکر، تساں سناؤ، صحت ٹھیک ہے؟ الحمدللہ۔ کدھر پھرنے پے روڈاں پر رات نے اندھیرے وچ؟ رات نے اندھیرے وچ ایک دوست آ، اس نی مہندی ہے، اتھے جلنا۔ مہندی پہ جانا ہے؟ مہندی پر۔ تساں نی؟ میرے دوستاں نی۔ تساں نے دوستاں نی؟ ہاں۔ اسی کیا یاد آئی راتی اج مہندی کرنے نی؟ مہندی راتی ہی ہونی نا۔ دیہاڑی ہونی نا جی۔ او دور گیا جس راتی ہونی سی ہے۔ نہ، نہ، دیہاڑی نہیں ہونی، یہ مہندی تیل راتی ہونا۔ کیا پتہ، تساں وی بجھنا پیا میں۔ تساں جس محلے کرسو، تساں وی راتی کرسو ہے۔ میں راتی 12 تو بعد رکھساں۔ مہندی کوئی آندی وی نہیں یا ایسا تے جلے ہوئے؟ اے مہندی انہاں آندی وی ہونا سے، اچھی اساں لائی جائے۔ لانی ہے مہندی؟ ہاں، ہاں۔ تے تیل ہی لانا، خالی مہندی لانی ہے؟ مہندی، مہندی۔ تے باقی انہاں کو پوچھنا ہے، مہندی شہندی کہڑے علاقے وچ ہے؟ اتھے ڈڈیال سٹی وچ ہی ہے یا زمان چوک وچ ہے؟ ہاں جی۔ مہندی نے درونی۔ درونی جانا پیا۔ درونی نی ویڈیو بنائی نا ماشی جی؟ کونی؟ اج بنانے آں درونی نی ویڈیو وی راتی، رات نے اندھیرے وچ، دیہاڑی نہیں بنان دینے نا، راتی بنانے۔ ظاہر ہے جی، درونی پھر بندہ کسا گیا، اتنا بڑا علاقہ ہے، اتھا دیہاڑی ڈر لگنا تے راتی تے میں نا ملو بندہ ڈرسی ہے۔ فائنلی اس ویلے میں آئی گیا جی درونی نے مقام پر، تساں تکنے ہوسو بیک سائیڈ پر تساں کی نظر اچھنا ہوسی ہے جی درونی گراں۔ گراں کیا نظر اچھنا ہوسی، تساں کی صرف لائٹاں ہی نظر اچھنیاں ہوسن، اکیاں دکیاں۔ تے باقی اساں تکو تساں کی نظر اچھنیاں جی گڈیاں، رکشے، کاراں، کیریاں۔ تے او پار تساں کی جیڑی سبز لائٹ نظر آئی رہی ہے جی، او نے مسجد۔ مسجد جیڑی ہے نا جی، او تے بڑے دور ہے، تے اے دیکھو نال ہے ٹاور۔ ٹاور تساں کی کیا نظر ایسی ہے، کچھ بھی نہیں اتھا نظر اچھنا۔ تے باقی اساں تکو تساں کی نظر اچھنا جی درونی گراں۔ تے باقی اساں تکو ساڈے پاپے بھی آ گئے جی۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ کیا حال ہے جی، ٹھیک ہو؟ جی ٹھیک۔ کیا ناں آ؟ محمد موسیٰ۔ تساں نا؟ سید ضامن علی۔ تے کدھر آئے ہو؟ ادھر آئے ہو؟ شادی۔ شادی پر آئے ہو؟ میں سمجھا صحیح کہ نس آئے ہو۔ لینے ہی۔ لینے کے لیے آئے ہو؟ جی۔ صحیح ہو گیا جی۔ دانی بھائی، جی، جی، بسم اللہ۔ اساں کی نس آئے نے۔ اساں کی نس آئے، کس نے پر آئے ہو؟ پیدل آئے۔ پیدل آئے۔ جی۔ پیدل آئے۔ کوئی بگی کی اس طرح سا بے تے جسو۔ اے ظاہر ہے اس وجہ سے آئے سن کہ گھر نہ بھلی جان، گھر ذرا لائٹاں شائٹاں کوئی نہ چلی رہیاں ماڑے لئی، او پچھے ہی کوئی لائٹاں۔ اے کیا وجہ لائٹاں کیوں نہیں چلی رہیاں؟ بجلی۔ بجلی بند ہے؟ جی۔ پھر بند ہوئی گئی؟ جی، اوہو۔ کڑا لائی؟ یہ پہلے گئی تھی، واپس ابھی چلی گئی۔ پہلے گئی تھی، واپس آئی تھی، پھر چلی گئی ہے۔ یہ بجلی کیا بنایا وا؟ مذاق۔ جلے ہن انہاں نے نال، ذرا لیٹ ہونے پے، پروگرام انہاں جیڑا ہے نا جی، او شروع ہونے والا ہے۔ چلو۔ ہن اساں انہاں پاپیاں نے جاساں جی نال نال، کرنا بالکل نہیں، اگر کری گیا تاں ڈر اساں کی لگسی ہے۔ باقی ہور وی پاپا آیا، نال ہی آئے۔ اے اساں کی کنے سارے، ماشاءاللہ، ماشاءاللہ۔ باقی اے ہن ترے بندے ہوئی گئے جی۔ اے تاں اگے بندہ درونی گراں، ماشاءاللہ، اتھے اس ویلے اساں کی دیواراں ہی نظر اسن، کوئی چیز نظر تک نہیں اچھنی ہے۔ تے اس ویلے اساں اس نی گلی چ آئی گئے آں، تے گلی نیاں اساں رونقاں تکو، رونقاں جیڑیاں ہیں جس راتی ہونیاں، اس تے دیہاڑی ہونیاں، جس دیہاڑی ہونیاں، اس تے راتاں ہونیاں۔ تے باقی اج اساں کی جو نظر آئی رہیا جی، او نیرا ہی نظر آئی رہیا سی، کیونکہ اتھے لائٹ کونی ہے، اکی دکی تساں کی لائٹ نظر آئی رہی سی۔ او جی لائٹ چلی رہی ہے، او یو پی ایس پر چلی رہی ہے، جنریٹر پر چلی رہی ہے۔ جنریٹر نا زمانہ ختم ہوئی گیا، ذرا یو پی ایس پر چلی رہی ہے۔ تے باقی ہن اساں سمجھ نہیں آئی کہ کہڑے چوکے چ اساں کہڑی سائیڈ جانا ہے۔ ادھر وی روڈ جانی، ادھر وی روڈ جانی، ماڑے خیال ادھر جانا، کیونکہ نکے جیہڑے ہیں، او سارے نال اسا گلی چ ہی آئی رہے۔ یہ گلی جانا؟ بالکل جی، یہ گلی جانا۔ تے باقی اساں نیچا شیچا وی تکنا، نیچا جیہڑے ہیں نا، یہ بٹے وی آئے۔ اگے وی جانا، پتہ لگا اساں کدھر جانا، بھلی نہ جاں۔ ہن اگے لوش ہویا جی، یو پی ایس نیاں لائٹاں شائٹاں چلی گئیاں، ماشاءاللہ، ماشاءاللہ، گلی چ وی انہاں لائٹاں شائٹاں بالیاں ہوئیاں، تاکہ عوام جیہڑی ہے جی، او آرام سکون نال اچھی جائی کنے۔ پتہ لگا ہن اساں کوئی شادی آلے گھر بڑی آئے آں۔ واہ، اے لو جی، گھر اساں آ گئے آں۔ باقی اساں تکو جی گھر نی لائٹنگ ماشاءاللہ بہت ہی خوبصورت لائٹنگ ہوئی ہے۔ گھر بالکل چمکی رہیا جی، لائٹاں ماشاءاللہ، ماشاءاللہ بہت ہی خوبصورت لائٹنگ ہوئی ہے۔ او باہر اساں تکو سو ہے شادی مبارک۔ تے باقی اے دیکھو نیچے اساں تکو جی دلہا میاں آ گئے جی سٹیج پر، ہن ہوسی ہے تھوڑی دیر جیاں مہندی تیل، تے باقی انہاں نے پنچاڑے وغیرہ جیہڑے ہیں جو ہن آ گئے جی سٹیج پر۔ بابا تو اپنی تو جی ہن کنگنا شنگنا بنن گے۔ دو کنگنے انہاں بننے، ایک کنگنا تے انہاں بنی اوڑیا، تے دوسرا انہاں کنگنا بنن گے۔ کنگنا شنگنا بن گیا، ہن منہ مٹھا کران گیا، تے باقی اساں تکنے سو مہندی وی آئی گئی ہے، تے تیل وی آ گیا جی، مہندی تے تیل۔ انہاں تو ماڑا گلا بیٹھا ہوا، لیکن راشد صاحب نال ہی ہے تے ساری کمنٹری او کرسن۔ ماشاءاللہ، ماشاءاللہ، بہت ہی خوبصورت۔ باقی اساں وچ تکنے سو ہے لوگو لگا جی مہندی نا۔ باقی انہاں منہ مٹھا کران گے پاپا۔ ماشاءاللہ۔ گڈ ہوئی گیا جی۔ ٹشو کڈی رہیا انہاں منہ ہتھ صاف کرسن، باقی انہاں دلہا میاں اپنے دوستاں نال منہ مٹھا کران گے جی۔ واہ، پورا لڈو ہی۔ اکے واری۔ ٹھیک ہو گیا جی۔ اوکے جی، تھینک یو۔ نیکسٹ اچھو ہاں دو۔ نیکسٹ۔ باقی انہاں ہور پاپا آ گئے جی مہندی ہن لوانے واسطے۔ ماشاءاللہ۔ ایک منٹ کھلے جی، ایک منٹ کھلے۔ یہ جناب بھائی یوٹیوبر ہے جی، انہاں رکشے پر اتھا پہنچے۔ اساں کیا دساں جی، اساں اپنی دیہاڑ لانی۔ تساں دیہاڑ لانے تے آئے۔ ٹھیک ہے، بنن جی کوئی۔ ہاں جی۔ ٹھیک ہے۔ ٹھیک ہے۔ اساں تکنے اساں جی چاچے انہاں مہندی شہندی لوائی دے۔ دولہے میاں باقی نکے اساں تکیا سی۔ سپیشل جیہڑا دولہے میاں آئل ہے۔ تیل، مہندی۔ دلہا میاں انہاں نے والد آ گئے جی، مہندی شہندی لائی رہے، نال ہی تیل، تے باقی اساں تکنے سو نکے چایا ہوا کنگنا۔ تے کنگنا شنگنا بندا جاسی ہے، اگے دو کنگنے شنگنے تاں ہوئی گئے، ہن تیسرا کنگنا شنگنا ہے، او بنن گے۔ مزید جاسن اگے ہمیشہ کا گنجائش تے ہی ہے۔ تقریباً چھ ست کنگنے ہونے چاہیے۔ ہونے چاہیے۔ ماشاءاللہ، کنگنا بنی گیا۔ منہ مٹھا کرانے جو رہ گیا، اور پھر یہ ٹیبل، مٹھائی آ گئی ہتھ وچ، منہ کھولیے، تے منہ چ چلا گیا رس گلا۔ ماشٹر جی۔ جی۔ رس گلے چٹے کلر دے تے کالے کلر دے رکھے۔ رس گلا باہروں کالا تے جسلے کھاؤ تے اندروں چٹا نکلنا جی۔ ڈبل سسٹم ہو گیا۔ اے ہن تیل لگان گیا جی۔ تیل لگانا اصل۔ جی، جب تیل نہ لگائے، جب تیل نہیں ہونا، تے جب مہندی نہ لگائے، جب مہندی نہیں ہونی، تے مہندی تے تیل۔ ماشی مہندی ہونی، تیل مہندی ہونی۔ تے دو چیزاں جی، مہندی بھی آ گیا۔ اچھا۔ اساں تے مہندی بھی لگان گیا ہن۔ اے مہندی ہے بھینو تے بھراؤ، اے جیڑی ہے لگی گئی مہندی۔ مہندی تیل دوئے ہوئی گیا۔ دوئے ہوئی گیا۔ ٹھیک ہے۔ ابراہیم، ابراہیم آباد۔ السلام علیکم۔ حیدر بھائی، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ اچھا، ٹھیک ہے۔ اج سونا مہندی تیل ہوئی گیا۔ پنچاڑے وغیرہ آئی گئے۔ تے کتنے پنچاڑے پے؟ کل ہوسی ہے۔ باقی اساں تکی رہے ہیں، اساں فرش پر جیڑا ہے جی مہندی شہندی لگی گئی ہے۔ ہمارے دوستو، فائنلی اس ویلے اساں آئی گئے ہیں جی شادی والے گھروں، روشنی والے گھروں، نیرے والی گلی وچ آئی گئے ہیں جی۔ دانی بھائی اساں کو دسنا گیا کدھر ہے۔ بسم اللہ ماشٹر جی۔ کیا بھوک لگی کیا؟ ماشٹر جی، کھیر کھادی سی، گلا مالو پئی گیا۔ کھیر کھادی نے؟ یس، یس۔ ذرا میں کھیر تے تکی کونی، تساں بھائی کھائی کس آئے ہو؟ اتھے میں ادھر دوئی شادی کھائی تے آیا۔ اچھا، دوئی شادی کھائی تے آیا، میں سمجھا تو کھادی نے۔ اسے روٹی پوچھنے سے میں روٹی کھادی کونی، میں پہلے بڑا سکے کھائی ہے، تو تساں پہلے قسم بائی سی، میں تاں گھروں کھانی ہی نہیں، اساں گھروں ذرا کھائی گئے، اساں یوں پیٹے اندر ذرا درد تاں نہیں بنا، دیہاڑی ہونی سی، بندہ چلو کھائی پی کنا، کہ کنا پینا ہضم ہو جانا۔ ولیمہ کھانا بھی سی۔ تے راتی ہن اساں گھر جس سے نا جانا، ہضم تاں نہیں نہ ہون گیا۔ یہ گل ہی۔ تے باقی مہندی نا ایونٹس کیسا لگا اساں کی؟ ماشاءاللہ اچھا سا۔ اچھا سی ہے؟ اصل پتہ نہیں، جگہ تھوڑی جی انہاں نے تھوڑی کلوز سی نا، اس وجہ نال ایونٹ اتنا نہیں ہویا، لیکن برات نا تے جڑا ولیمے نا ایونٹ او بڑا۔ انشاءاللہ۔ انشاءاللہ، کیونکہ اے ذرا کل اساں دا پتہ لگسی ہے۔ نہیں، نہیں، وہ پتہ ہے مکی۔ صحیح، بیاہ ہونے لکھی تے دتا ہونے۔ یس، یس۔ ٹھیک ہے جی، کیونکہ وہ باقی پتہ نہیں جگہ ایشو بنتا سا، کوٹھی کو لوڑنے چ نہیں، نہیں لبھی ہے۔ صحیح ہوئی گیا۔ اس وجہ نال جڑا ماشاءاللہ تھوڑا ایونٹ کلوز ہوئی گیا، مکس اپ ہوئی گیا۔ مکس اپ ہوئی گیا جی۔ باقی ہن اساں اپنی جگہ پہنچی آئے جتھے اساں اپنے موٹر سائیکل اور گڈیاں کھلائیاں سن۔ او جڑے ہیں جی، او تاں بڑے، انہیں کی ہن اساں مارنی ہے کک تے جانا گھر۔ نیرا کافی ہوئی گیا تے رات کافی ہوئی گیا تے اکھاں وچ وی درد نکلنا پیا تے گھر جیساں، ہن گھر جاساں تے آرام سکون نال سیساں۔ تے موٹر سائیکل اتھے ہی ہے جی، اے چنگا ہوئی گیا۔ اتھے کیاں چھوڑ جانا سی، ذرا نال کھڑساں نا، ٹائم لگسی۔ تے باقی ہن موٹر سائیکل ہی مارنے کک، دینے موٹر سائیکل نال ہی سو کہ نئی اجازت۔ اس دوران ساڑی خدمت اسے طرح اساں نئی نئی ویڈیو کن حاضر ہونے سے۔ تب تک دیسو اجازت، فی امان اللہ۔